مچھاں پکڑی ڳئے نی، کیڑھے ہک ہی مچھی ڳئے۔ ݙکھیندے نی خود، پتہ متاں کوئی چیک تے بھڄ ونڄے۔ ایہو جیہا چپ کر تے میں آیا پیا، ہک ݙٹھے، ہک ݙکھے نہ کھڑا ہی ݙٹھے۔ دریا ہوندا ہئی۔ ہݨ ݙیکھو میں تہاکوں آکھنا اے سا۔ السلام علیکم سنگت، جیویں کہ تساں ݙیہدے پئے، میں محمد فرحان تے میرا یوٹیوب چینل ہے فرحان سرائیکی۔ اور اڄ دا مزیدار ولاگ کرݨا سٹارٹ۔ ولاگ سٹارٹ کرݨ کنوں پہلے جیڑھے جیڑھے بھرا میرے یوٹیوب چینل تے نویں ہن، جلدی جلدی میرے کوں سبسکرائب تے اڄ دی مزیدار ویڈیو سٹارٹ کرݨے۔ اڄ دی مزیدار ویڈیو اے ہے کہ ویور اڄ میں تہاکوں اپݨے علاقے دا تھوڑا جیہا وزٹ کروینا۔ تے باقی ویور اے ݙیہدے پئے تساں رسا تے کیوں وٹیندا کھڑا، اے اینگل وٹیندا کھڑا، ایندا ریزن he تہاکوں جلدے ݙسینے اتھاں۔ باقی ویور میݙے ککر کوں ݙیکھو یار، ککر سارا گنجا کر ݙتے نے۔ میں ہمی کہنا ٻاہر ڳیاں، واپسی آیاں تے گھر دا نقشہ ہی چینج ہے، ایویں لڳدے میݙے گھر لنڈا بازار لڳی کھڑی ہوئی ہے۔ اے ݙیکھو سارا ککر میݙا گنجا کر ݙتے نے۔ تے باقی ویور ݙیکھو سارا لنڈا بازار لڳی کھڑی ہے میݙے گھر۔ تے ویور آپاں ڄلدے ہݨ، اے رسا چا ڄلدے۔ بھرا میݙا کپیندا کھڑے لکڑیاں میݙے درختاں توں، اتھوں ڄلدے انہاں لکڑیاں کجھ جوان ہے ڄلدے۔ تے اتھاں تہاکوں ڄلدے ݙکھینے اساں پاݨی کیویں لینے اپݨی زمین کوں۔ تہاکوں آکھا ہی نے پچھلی ویڈیو وچ ݙسائی کہ تہاکوں ݙسیساں پاݨی کیویں لینے۔ اول وی ڄلدے تہاکوں ݙکھینے، میݙے نال رہسو۔ Welcome back, ویور گھم گھما کے پڄے زمین وچ۔ اتھاں رکھے نے، بھرا میݙا لکڑیاں کوں رسی ݙتی ہے، لکڑی ٻدھیندا پئے۔ میں تہاکوں ݙکھینا ویور پاݨی اساں کیݙوں آندا پئے تے کیویں لیندے کھڑے ویور۔ اے سامݨے ݙیکھو ویور، اے سامݨے ویندا پئے پیپ۔ اے ویور میݙے گھروں ہی پاݨی آندا پئے آلا سارا سارا۔ اے ہݨ ویور پہلے لڳی کھڑی ہئی پاݨی ایݙے، ایݙے، ایندے وچ اتھوں کنوں اے بند کر کے ویور پلائے سی اتھاں۔ اے وی، اے سامݨے، اے ایݙے ویندا پئے ویور، ایݙے۔ کیونکہ اے اچی ہے، ایں ڳالھوں ساری اے بھری کھڑی ہے۔ او یار، رسی لبھی کیا نہیں میکوں بھائی؟ تے او ݙیکھو، او زمین، او لکڑیاں ٻدھیندا پئے بھرا میݙا سامݨے۔ اے لکڑیاں چا تے ویسی۔ تے باقی ویور آپاں ڄلدے ہیں ول دریا تے، اتھاں ڄلدے تہاکوں سارا نظام ݙکھینے دریا دا۔ میݙے نال رہسو۔ Welcome back, viewer گھم گھما کے پڄے دریا دے نزدیک۔ میں ویندا پیاں ویور دریا تے، تے اتھاں میں آکھیا چلو رستے وچ، کیونکہ ویور اتھاں ہی میں زمین وہائی وداں تھوڑی بہتی، کݨک ہے تے گھاہ وغیرہ ہے جانوراں کیتے۔ میں آکھیا او ہی نال ݙکھائی ویندے۔ اور پہلے نمبر تے تساں ݙیکھسو راستہ جیڑھا میں ویندا پیاں جتھوں، اے ہے او راستہ۔ اتھے سامݨے ہے دریا، تے میݙے نال ایݙوں ہن گاجراں، تے ایݙوں ہن گونگلو ویور سامݨے اڑے پن۔ پٹیندے نہیں سے کیونکہ مالک خراب بندے ہن، کیونکہ پکڑ دے ول مانڈی ݙتی کھڑے ہوئے۔ ہاں، آکھیں سائیں، ساݙے گونگلو پٹی پئے وے تساں۔ لیکن ویور بہرحال کݨک ہی میری چس کیتی پئی ہے، تہاکوں ݙکھینا والا جو ہے۔ ون، ٹو، تھری تے گو۔ اے ویور پہلا پہلا گھاہ اے آلا، ایندے نال پروں کݨک ہے۔ کل ابو ہوراں کل پاݨی لا ڳئے ویور، تے نال میݙے ایݙوں مکی وی ہے، ݙیکھو۔ اے کیا ہے ویور، تہاکوں ݙکھینا، چٹے چٹے پھل آلے۔ جیڑھے میݙے ڄٹ بھرا دیہاتی ہوسن، انہاں کوں پتہ ہوسی کیا چیز ہے۔ اگر خیر میں ݙس ݙینا، اے ہن ویور ٻنگرے۔ تے اے ہے سامݨے ویور گھاہ۔ گھاہ کیا نہیں رہا چس دا، کیونکہ جتھاں آپاں کہنا آسے نا، ایویں سمجھو گھاہ چس نہیں کیتا۔ کیونکہ ویور پہلے ہونا بھی میں رلے، ابو دے رلے چھٹوینا بھی، گھاہ شاہ رلے رلوینا بھی۔ ایں دفعہ میں ہامی ویور اسلام آباد، تے ہی وجہ کنوں میں کہیں بڑوا سکا، رلے ہامی کہنا۔ تے اے کل ابو ہوراں کݨک کوں پاݨی لا ڳیا سامݨے۔ اے ساری کݨک ہے، اے وی ویور اتھے ساری۔ تے باقی ویور ڄلدے ہیں ول دریا تے، وچوں ہی سیدھا کرے نے گھاہ دے ٻیا کیا۔ ڄلدے ہیں ول تہاکوں دریا ݙکھینے، میݙے نال رہسو۔ ٹک ٹاک وغیرہ ہی بڑے، کیونکہ کلھے بندے ہیں، کوئی کیا نہیں۔ میں کہیں چلو وینے سیر سپاٹا کر آنے، ٹر پھر آنے۔ تقریباً 3 مہینے تھی ڳئے ویور میں آیا ہی کہیں دریا تے۔ میں کہ اتھاں ڄلدے ہیں، ول سیر سپاٹا ہی کرینے، تے کوئی ولاگ ہی چھوٹا جیہاں بݨینے۔ تے کیونکہ تہاکوں پتہ ہے اڄ چھٹی دی ݙیہاڑ ہے نا، اور ٹرے پھرے کرو نا، سمجھے کرو۔ تے ایویں لتاں شتاں کھلیاں تھی ویندن، بندہ ایویں خوشگوار تھی۔ تہاکوں پتہ ہے دیہاتی بندے ہیں، ڄٹ بندے ہیں، ساکوں تاں ول ݙینہہ خوشی ملدی ہے۔ شہر کائنی ویور، کوئی خوشی کائنی، کوئی ایویں بس کوئی فائدہ کائنی ونڄݨ۔ جیڑھے راہندے پئن، اساں ہݨ جیڑھے دیہات والے ہیں، اساں آہدے ہیں شہر ہووے، جیڑھے شہر والے ہن، او آہدن دیہات ہووے، کیونکہ دیہات وچ چس ہی اساں وی ہے نا۔ پڄ ڳئے ہیں، میں سمجھ تلے دریا دے وچ لہہ آئے ہیں ٹائم۔ دریا ڄلدے تہاکوں ݙکھینے۔ باقی کیا ویور، دریا بچا پئے، ہر جگہ تے نا فصلاں شصلاں واہے ڳئے، کیونکہ کݨک ایہو سویں فصل ہے کہ ݙو ترے پاݨی، چار پاݨی لڳدن ویور، چار پاݨی وچ کݨک تیار۔ تے بارش، ہک ادھ بارش ہی آ ڳئی وچ تے کم تیار تھی ویندے، کݨک تیار تھی ویندی ویور۔ دریا تہاکوں پتہ ہے ہݨ سارے کون رہ ویندے، 24 گھنٹے، مطلب 12 مہینے رہ ویندے دریا، ہݨ ویندا کائنی نا ویور۔ تھوڑا بہت پاݨی ختم تھیا، ول آ ڳیا، ول ختم تھیا، ول آ ڳیا۔ ایویں نظام چلدا پیا۔ پہلی وار اتھاں سارا دریا ہوندا ہئی، ہݨ ݙیکھو میں تہاکوں آکھیا نا، اے سارے فصلاں ہی فصلاں واہ ڳئے ویور۔ کائنی چس وس ہݨ۔ دریا تاں بس خالی ناں ہے۔ آپاں ڄلدے ہیں تل اچ، اتھاں ڄلدے ݙکھینے تاں دریائے۔ آ ویور تہاکوں ݙسیندا ونڄاں کہ ایں دریا دا ناں ہے دریائے ستلج۔ مشہور ہے یار دریائے ستلج۔ تساں اکثر دریائے ستلج والی پل کراس کر تے ویندے ہوسو بہاولپور، مطلب کراچی ہی سائیڈ تے نا، جیڑھے لاہور، ملتان، اسلام آباد جݙوں وی آندن، او ایہا پل کراس ضرور کریندن دریائے ستلج والی۔ باقی ویور پڄ آئے ہیں دریا دے وچ، تھل دے وچ پڄ آئے ہیں ویور۔ اے ݙیکھو، کجھ نہیں، پہلے تھوڑا بہت پاݨی آیا ہئی تے اے اوہے کھݙے بھرے کھڑے، نظام شظام اے سارا چلدا پیا۔ اب اتھ ڄلݨے، او ٻنھ ݙتا پئے سامݨے، اتھاں ڄلدے ݙکھینے تاں پاݨی تھوڑا بہت کھڑے۔ باقی اور ایݙوں میں سامݨے کھݙیاں شݙیاں اچ کھڑے پاݨی، گزارا مزارا تھیا کھڑے۔ با لوک ایہو ہی ڳالھوں پاݨی آ ڳئے، ہک ڳالھوں ٹھیک تھی ڳئے، کیونکہ لوکاں کݨکاں شݨکاں وہاوݨیاں ہن، انہاں دا نظام سدھا تھی ڳئے۔ اور باقی تاں پتہ ہے پاݨی ہک ݙو ݙینہہ کیتے تنگی تھئی ہے ویور، تنگی تھئی ہے کہ آسانی وی تھئی ہے۔ او آہدن نا، مشکلات دے نال آسانیاں وی آندن نا۔ اللہ تعالیٰ یکم مشکلات کائنی ݙیندا۔ باقی ویور کھݙے ہن وݙے وݙے، اے آپ اس ݙیکھو۔ تہاکوں ݙکھینے پاݨی دریائے ستلج دا۔ ول کوئی ہک ادھی تاں ٹک ٹاک بݨینے۔ ٹک ٹاک I D دا میں لنک تہاکوں ݙے ݙینا انہاں وچ۔ فرحان، اوئی اوئی ویور، فرحان سرائیکی ولاگر۔ ہیں دا ولاگر ویور۔ با نویں نویں سکھدے ودے ہیں۔ کݙہیں دا اللہ تعالیٰ کامیابی کر ݙیسی۔ باقی اور تہاکوں پاݨی ݙکھینے ڄلدے۔ میرے نال بس۔ پڄ آئے ویور گھم گھما تے ہوں ٻنھ دے اتے تک میں ذرا ݙکھائے۔ اے ویور سارا پاݨی پاݨی۔ پاݨی کیا ہے ویور، تھوڑا تھوڑا پاݨی کھڑے تھیا۔ باقی ویور اتھاں ہک چیز ٻئی نوٹ کیتے میں آ کے کہ لوک اتھاں مچھیاں پکڑیندے کھڑے ویور، اوݙے سامݨے۔ اے کھڑے نے، اے ݙیکھو ویور۔ پروں ٻکریاں ہی کھڑن، ٻکریاں والے آئے کھڑن۔ تے پروں تربین ہی لڳی کھڑی ہے۔ باقی اور آپاں تھوڑا جیہا اڳاں ڄلدے ہیں، اتھاں ڄلدے، ول تہاکوں واپسی ڄلدے ہیں، مچھیاں والے ݙکھیندے ہیں۔ ٹینشن نہیں گھنݨی، اپݨے نال رہسو تے آپاں ایویں دلچسپ ولاگ بݨیندے رہسوں۔ باقی تساں ہی ذرا ایویں سپورٹ کھلا پھلا کر ݙتا کرو یار ساݙے یوٹیوب چینل کوں۔ تساں یار ذری سپورٹ نہیں کریندے پئے۔ اکاؤنٹ ایویں بالکل لولا تھیا پئے، ایویں میں کجھ نہیں، ویڈیو نہیں سٹے نا، ایں وجہ کنوں۔ باقی ویور اے پرندہ کیڑھا ہے؟ اے سامݨے اݙ ڳیا، او ڳیا، او ڳیا۔ بھڄ ڳئے، اے او ٻیٹھے۔ اے آلا۔ اساں تاں ایکوں سرائیکی چاں سݙینے ہیں۔ لیکن او جیڑھے میرے وݙے ہن نا، او آہدن کہ اے نحوست۔ چاں چاں لئی رکھدے نا اے پرندہ۔ باقی ویور کیا نہیں تھا۔ بس ایویں چکر شکر مارݨ آیا سے۔ ݙیکھو دریا ہے۔ باقی او ڄلدے ہیں مچھیاں والے کول، اتھاں ول تہاکوں ݙکھینے، مچھیاں پکڑی کھڑے ہن، پتہ نہیں کوئی نہ، ڄلدے ݙکھینے تہاکوں او وی۔ بھائی میں چکر شکر مارݨ آیا سے، ݙیکھو دریا ہے۔ باقی او ڄلدے ہیں مچھیاں والے کول، اتھاں ول تہاکوں ݙکھینے، مچھیاں پکڑی کھڑے ہن، پتہ نہیں کوئی نہ، ڄلدے ݙکھینے تہاکوں او وی۔ Welcome back. پڄے ہیں ویور مچھیاں والے کول، مچھیاں والے کوئی فائدہ کائے نہیں، مچھیاں پکڑی ڳئے نہیں کھڑے، ہک ہی مچھی ڳئے۔ ݙکھیندے نہیں خود، متاں کوئی چک تے بھڄ ونڄے ویور۔ اے وجہ کہ چپ کر تے میں آیا پیا، ہک ݙٹھے، ݙکھیناں کھڑا، اے ݙیکھو سامݨے پکڑیندے تے ودن۔ اے ݙیکھو یار۔ سامݨے ویور پکڑیندے ودن، لیکن کوئی آئی کائے نہیں۔ سارے چھوٹے وݙے سارے لڳے پئے، لیکن کوئی آئی کائے نہیں۔ باقی اور پیٹر چیک کرو سامݨے، پیٹر ہے، دلو صاحب بڑا سامݨے، اے ٻیٹھے مالک، اے ودے، اے زمین کوں پاݨی ݙیندا پیا اپݨی کوں۔ باقی اور ڄلدے ہیں ول گھر، اتھاں ڄلدے اپݨے ولاگ دا کرینے اینڈ۔ Welcome back viewer, گھم گھما کے پڄے ہک ٹیوب ویل تے۔ اے ٹیوب ویل کافی ݙینہاں توں بند پئی ہے، مطلب کافی عرصے توں بند پئی ہے، پر اتھائیں میں آکھیا اپݨے ولاگ دا اینڈ کیتی ڄلدے ہیں۔ تے کجھ، مطلب کجھ 10، 12 ویڈیو پہلے اور میں اتھاؤں ولاگ سٹارٹ کیتا ہے، میں کہا چلو جگہ ایہا اچھی ہے، اتھائیں ولاگ دا اینڈ we کیتی وینے۔ پر جتھاں میں کھڑا میں نا جیڑھے حوض اچ، اوندے اچ نا ٻال مچھیاں پکڑدے ہن، مچھیاں سٹے نے، جیندے تے چار مچھیاں تاں ڳن مر تے ہک مچھی زندہ ودی ہے، او تہاکوں ݙکھینے۔ اے ݙیکھو اے سامݨے، اے تہاݙے کول آئی فون ہے کہ نا، اے پاݨی ہلدا پیا او جتھاں، اے مچھی زندہ ودی ہے، باقی او سامݨے ترے مر ڳئے، ہک او والی مری پئی ہے۔ اے ویور ٻالاں نے مچھیاں پکڑ تے اتھاں سٹن۔ تے باقی ویور آپاں کرینے اتھائیں اپݨے ولاگ دا اینڈ۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ اچ۔ اڄ دا ولاگ کوں اتھائیں آہدے ہیں الوداع۔ زندگی رہی تاں ول ملسوں نیکسٹ ولاگ اچ۔ بند کر۔